ئەمدىكى يەنە بىرلىشىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ھېساب 2025-يىل 11-ئاينىڭ 16-كۈنى، ۋەتەنداش. ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. ئەمدى بۇ توغرىدا نېمە دەيمىز دېسىڭىز، مۇنداق گەپ. بايا ۋەزىيەتنى سۆزلەپ بولدۇق. مېنىڭ مۇشۇ 13 يىل بولدى، مەن لېكسىيەدە كامېرا بىلەن خىزمەت قىلغىلى، ۋەتەندىشىم. 13 يىل، توپتوغرا 13 يىل. مۇشۇ جەرياندا داۋاملىق ھەر كۈنى بۇ سىياسىي جىددىي ھالەتلەر، جىددىي ۋەزىيەتلەرنى خەۋەر قىلغاندا، ئادەم ئۆزىمۇ شۇنىڭ قوشۇلۇپ جىددىيلىشىدىغان گەپكەن، ۋەتەنداش. ئادەم شۇنىڭ قوشۇلۇپ جىددىيلەشكەن ۋاقتىدا، ھېلىقى دىققەتنى بىر يەرگە يىغىۋېلىپ، بۇ جىددىيلىك ئىچىدە ئادەم ئۆزىنى راھەت ھېس قىلالمايدىغانمىش بولىدىكەن، ۋەتەنداش. شۇڭا ھازىر دېمەكچى بولغىنىم، ھازىر ياپونىيە ئاسىيادا ئالدىنقى سەپكە چىقتى دېمەكچىمەن. مەن ھازىرقى ۋەزىيەتتە ئاسىيانىڭ ۋەزىيىتىدىن رازىمەن، قانائەت ھاسىل قىلدىم دېمەكچىمەن، ۋەتەنداش. شۇ كۆرۈشتە دېدىغۇ پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ساڭا، سانائې تاكەيچى ۋەزىر خانىم، نېمە كېرەك بولسا ھەممىسى ئامېرىكىدا بار. ھازىر بۇ ۋەزىيەتتىن خالىي بولدۇق دېگەن گەپ. ئەمدى مانا سىزگە دېمەكچى بولغىنىم، ۋەتەندىشىم، بىر مىللەتنىڭ ھاياتى ياكى جەمئىيەت ھالىتىدە ياكى جەمئىيەت ھاياتىدا مۇنداق ساھەلەر بولىدۇ، ۋەتەنداش. بۇ ئاساسلىقى كېيىنكى ۋاقىتتا بۇ ئىقتىساد ۋە بازىس دەپ ئاتالدى، ۋەتەنداش. ئىقتىسادىي بازىس دەپ ئاتالدى. ئىقتىسادىي بازىسنىڭ ئۈستىگە قۇرۇلغان ئۈستى قۇرۇلما دېگەن بىر ساھە بار. ھازىر بۇ پەلسەپە، كاتېگورىيە، سىياسىي ئىقتىسادقا باغلىق پەلسەپە، كاتېگورىيەلەشكەن پەلسەپە، ۋەتەنداش. بۇ ئىقتىساد سىزگە ئايان، بىزگە ئايان. ئەمدى ئۈستى قۇرۇلما دېگەن ۋاقتىدا ئۇ مۇنداق بولىدۇ-دە. سىياسەت، پەلسەپە، تارىخ، ئەدەبىيات، سەنئەت، ناخشا، مۇزىكا، ئۇسسۇل سەنئىتى، شۇنداقلا دىنىي ئېتىقاد، دىن قاتارلىق مۇشۇ مەنىۋى مۇئەسسەسەلەر ئۈستى قۇرۇلما دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، بىر-بىرىگە تەسىر قىلىش بولىدۇ. مەسىلەن، ئەدەبىياتنىڭ دىنغا تەسىرى، دىننىڭ ئەدەبىياتقا تەسىرى، ئەدەبىياتنىڭ سىياسەتكە تەسىرى، سىياسەتنىڭ دىنگە تەسىرى بولىدۇ. لېكىن شۇ نەرسە ئېنىق بولسۇنكى، سىزگە، بىزگە، ۋەتەندىشىم، ھەرگىز بىر-بىرىنىڭ ئورنىغا ئۆتمەيدۇ. سىياسەت دىننىڭ ئورنىغا ئۆتۈۋالمايدۇ، دىن سىياسەتنىڭ ئورنىغا ئۆتۈۋالمايدۇ. ئەدەبىيات سىياسەتنىڭ ئورنىغا ئۆتۈۋالمايدۇ، سىياسەت ئەدەبىياتنىڭ ئورنىغا ئۆتۈۋالمايدۇ. ئايرىم. ھەر بىر مۇئەسسەسەنىڭ ئۆزى ھەممىسى ئايرىم، مۇستەقىل ھالدا مەۋجۇت بولۇپ تۇرىدۇ، ۋەتەنداش. شۇڭلاشقا بۇ ھادىسىلەرگە، مەنىۋى ھادىسىلەرگە، ئاشۇ مەنىۋى ھادىسىلەرنىڭ تۇتقان، جەمئىيەت تۇتقان ئورنىغا قاراپ تۇرۇپ، ئەنە مۇستەقىل مەۋجۇت بولۇپ تۇرۇشى بىلەن ئۇنىڭ مۇستەقىل مەۋجۇت بولۇپ تۇرغانلىقى ئۈچۈن شۇ يوسۇندا، شۇ رەۋىشتە ئۇنىڭغا مۇئامىلە قىلىش توغرا كېلىدۇ، ئەلۋەتتە. بىز بۇنى تەكىتلىيەلمەيتتۇق خىتاي ھۆكۈمرانلىقىدىكى مۇستەملىكە مەملىكەت ئۇيغۇرىستاندا. ھازىر شۇنى قىسقارتىپ ئېيتساق، ئىقتىساد، ئىقتىساد پائالىيەتلىرى، ئىقتىساد نەزەرىيىسى. ھازىر بىزنىڭ مۇستەملىكە ۋەتىنىمىزدە، ئەمدى مەن يېنىپ چىققاندىن كېيىن بىلمىدىم، بار چېغىمىزدا مەخسۇس ئىقتىساد نەزەرىيىسى ياكى ئىقتىسادشۇناسلىق بىلەن يېزىلغان بىر كىتاب يوق. ۋەتەندىشىم، ئەدەبىيات نەزەرىيىسى ساھەسىدە شىنجاڭ داشۆ، يەنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى، بەزى توپلاملارنى ئىشلىدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېلىمىز، دىنىي ئېتىقاد مەسىلىسى چوڭ مەسىلە، ئىنتايىن زور مەسىلە. لېكىن بۇ دىنىي ئېتىقاد ساھەسىدە، دىن ساھەسىدە بىر مەسلەك، يەنى پەلسەپىدە بىر مەسلەك، بۇ تەسەۋۋۇپ دەپ ئاتىلىدۇ، يەنە بىر تەرەپتە. ۋەتەندىشىم، مۇشۇ تەسەۋۋۇپچىلىك يا تەسەۋۋۇپقا خاس بولغان پەلسەپە بىزنىڭ ۋەتىنىمىزدە يوق. ھېچكىم يېزىپ باقمىدى. يازدى بىر بالا. قاغىلىقتىن بىر يىگىت يېزىپ چىقتى. بىز ئۇنى كۆرۈشكە، ئۆگىنىشكە ۋاقتىمىزمۇ يەتمىدى. يا قولىمىزغا ئالدۇق، كۆرەلمىدۇق. بۇنىڭ ئۈچۈن مەن ئۆزۈمنى ئەيىبلەيمەن، باشقىلارمۇ شۇنداق كۆرۈلمىدى دەپ، باشقىلار كۆرەلمىدى دەپ بۇنى ئەيىبلەشكە بولمايدۇ، باشقىلار ئوقۇغانمۇ. مەسىلەن، بۇ سۇپىزم ياكى تەسەۋۋۇپچىلىق پەلسەپىسى توغرىسىدا توختالسا، بىزنىڭ دىنىي ئاكابىرلىرىمىز، دىنىي مۆتىۋەرلىرىمىز، دىنىي ئىخلاسمەنلىرىمىز شۇلار توختىلىپ، شۇلار بىر نېمە دېسە، ھازىرغىچە دېيىش كېرەكتى، مۇمكىنلىك يوق. بۇلارغىمۇ ۋەتەننىڭ ئىچىدە بۇ توغرىدا بىر تەتقىقات ئېلىپ بېرىپ، بىر پارچە كىتاب ئېلان قىلىش بۇ مۇمكىن ئەمەس. چۈنكى ئۇيغۇر ۋەتىنى مۇستەملىكە، مۇستەملىكىدە بەلگىلەنگەن تېما، بەلگىلەنگەن ماۋزۇ بولىدۇ، ۋەتەنداش. سىز بۇنى يېرىپ چىقالمايسىز. چۈنكى ئۇنىڭ ئۈستىدە دىكتاتور بار، ۋەتەنداش. بىراق ئەدەبىيات، خىتاي بىزگە ئىككى نەرسىنى بەردى. 76-يىلدىن بېرى ئۇيغۇرلار پائالىيەت قىلىش ئۈچۈن بىرى دىنىي ئېتىقاد سورۇنى ۋە دىنىي ئېتىقاد پائالىيەتلىرى. بۇ ئۇيغۇرلارغا بېرىلگەن سوۋغا ياكى ئۇيغۇرلارغا بېرىلگەن پائالىيەت سورۇنى، ۋەتەنداش. ئەمدى ھازىر ئۇ يوق، ھازىر يوق. شۇ بۇرۇن شۇنداق ئىدى. شۇ سورۇن دىنىي ئېتىقاد، ناماز ئوقۇش ئۆيى، دىنىي ئېتىقاد، دىنىي مۇراسىملار سورۇنى ئۇيغۇرلارغا بېرىلدى، ۋەتەنداش. ئۇنىڭدىكى ئىككىنچى بولۇپ ئەدەبىيات سورۇنى ئۇيغۇرلارغا بېرىلدى، ۋەتەنداش. بىر تارىمەك. مېنىڭ بىر دوستۇم بولىدىغان تارىم دېگەن ژۇرنالنى ئاشۇنداق دەيتتى، چاقچاق بىلەن تارىمەك دەيتتى. تارىم ژۇرنىلى بىر ژۇرنالنى بەردى، ۋەتەنداش. ھەتتا شۇ ژۇرنالغا قوشۇپ يېزىپ كەتكەن خەت، تەلەپ، ئىلتىماسلار نېمە توغرىدا؟ مەسىلەن، بۇ تارىم ژۇرنىلى ئەدەبىيات، ئەدەبىي ئەسەرلەر، شېئىرىي ئەسەرلەر ئېلان قىلىدىغان ژۇرنال. بۇنىڭغا ھەمراھ قىلىپ ئەمدى تەنقىد، تەقرىز، تەنقىد، تەقرىز يازغان ماقالىلارنى ئېلان قىلىدىغان بىر تەنقىد، تەقرىز ژۇرنىلىغا پۇل بېرىڭلار، بىز مۇشۇنى ئىشلەيلى دەپتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھاكىمىيەت ئورگانلىرى ياكى شۈەنچۈەنبۇ دېگىنى، تەشۋىقات، تەرغىبات ئورنى قوشۇلمىدى. ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ بايلىقىنى شۇنچىلا بۇلاڭ-تالاڭ قىلىپ، بىر ژۇرنال ئىشلەپ چىقىرىشقا 6 تەڭگە پۇل بەرمىدى، ۋەتەنداش. تەنقىد، تەقرىز ژۇرنىلىمۇ ئىشلەنمىدى. ئەگەر بۇ ژۇرنال ئىشلەنسە، ئەدەبىيات نەزەرىيىسى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىنتى. ئەمدى بۇ نەزەرىيە دېگەن گەپ بىر ئادەمنىڭ گېپى ھېساب، بىر ئادەمنىڭ گېپى گەپ، بىر ئادەمنىڭ دېگىنى پىرىنسىپ، بىر ئادەمنىڭ دېگىنى ئۆلچەم. ئۇنداق قارار يوق. ئۇنداق قارار يوق، ئۇنداق پىكىر يوق، ئۇنداق گەپمۇ يوق. ئەدەبىيات ساھەسى بۇ خىلمۇ خىل ھادىسىلەرنىڭ ساھەسىدۇر، مەنىۋى ھادىسىلەرنىڭ ساھەسىدۇر. ئەدەبىيات ھادىسىلىرىنىڭ ساھەسىدۇر. بۇنىڭدا خىلمۇ خىل قەلەم، خىلمۇ خىل پىكىر قىلىدىغان بىر ساھە، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن مېنىڭ دېمەكچى بولغىنىم، باشتا دېدىمغۇ، ھازىر ۋەزىيەت جىددىيلىكى ئۆتتى. ياپونىيە ئوتتۇرىغا چىقتى ئاسىيادا. ئەمدى بىز ۋەزىيەتكە قاراپ تۇرىمىز دېدۇققۇ، ئەمدى بىر خاتىرجەم بولۇپ، ئەدەبىيات توغرىسىدىمۇ توختىلىپ قويايلى. چۈنكى بۇ توغرىدا ھازىر بىزنىڭ ئارىمىزدا چەت ئەلدە گەپ قىلىۋاتقان بالىلار، ياش بالىلار بار ئىكەن. ئەمدى بۇلارنىڭ پىكىرلىرىنى مەن توغرا دەپمۇ ئېيتالمايمەن، خاتا دەپمۇ ئېيتالمايمەن. نېمىشقا دېسىڭىز، ئۇ ئۆزىنىڭ ئىختىيارى، نېمە دېسە ئۆزىنىڭ ئىختىيارى. نېمە دېسە ئۆزىنىڭ ئىختىيارى، ئۆزىنىڭ پىكرى بولىدۇ. بىراق، ئۇيغۇرنىڭ ئەدەبىياتى بىر پۈتۈنلۈككە ئىگە. ئۇيغۇر جەمئىيىتى پۈتۈن بىر جەمئىيەت ئىكەن، ئۇيغۇرنىڭ ئەدەبىياتى بىر پۈتۈنلۈككە ئىگە، ۋەتەنداش. ئۇيغۇرنىڭ ئەدەبىياتى بىر پۈتۈنلۈككە ئىگە. ئۇيغۇرنىڭ ئەدەبىياتى 76 يىلدىن بېرى تاك ھازىر ۋەيران قىلغۇچە بولغان ئارىلىقتا ئۇيغۇر ئەدەبىياتى ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇسلۇب ياراتقان ئەدەبىيات. بىر مىللەتنىڭ ئەدەبىياتى سۈپىتىدە بىر مىللەت ئەدەبىياتىنىڭ ئۇسلۇبىنى ياراتقان ئەدەبىيات. ئۇسلۇب دېگەن نېمە؟ ئەدەبىيات ساھەسىدە ئۇسلۇب دېگەن نېمە، ۋەتەنداش؟ ئۇسلۇب دېگىنىمىز ئىسيان دېگىنىمىز. ئۇسلۇب دېگىنىمىز ئىسيان كۆتۈرۈش دېگىنىمىز، ۋەتەنداش. بۇنداق ئۇسلۇب بىر شائىرنىڭ ياكى بىر يازغۇچىنىڭ قولىدىن كەلمەيدۇ. ئومۇميۈزلۈك ھالدا بۇنى ئىشقا ئاشۇرۇش، ئاخىرغىچە تاماملاش بىر شەخسنىڭ قولىدىن كەلمەيدۇ. لېكىن ئاپتورلىرىمىزنىڭ ئىچىدە، يازغۇچى شائىرلىرىمىزنىڭ ئىچىدە شۇ دەرىجىگە بېرىپ يېتىش، ھېچ بولمىسا 50% يېقىنلاپ كەلگەن شائىرلىرىمىز، يازغۇچىلىرىمىز بار ئىدى. ياكى ئىسيان شەكلىدە يېتىپ كەلگەن شائىرلىرىمىز، يازغۇچىلىرىمىز. مەسىلەن، پروزا ساھەسىدە زوردۇن سابىر، ئۈچ توملۇق ترىلوگىيە. ئۇيغۇرنىڭ ئىنقىلاب روھى، ئىنقىلاب جەريانى مەدھىيلىدى، ۋەتەنداش. بۇ يەردە ئۇيغۇر ئىسيان كۆتەرگەن، ئۇيغۇرنىڭ ئىسيانغا چىققان ئۇيغۇرنىڭ روھىنى مەدھىيلىدى، ۋەتەنداش. دېمەك، مۇشۇ زوردۇن سابىر رەھمەتلىك ئۇسلۇبقا، ئۆزىنىڭ شەخس خۇسۇسىي ئۇسلۇبىغا يېقىنلاپ كەلگەن يازغۇچى دېيىش بولىدۇ. مەسىلەن، مەرھۇم شائىرىمىز تېيىپجان ئېلىيېۋ، مەرھۇم شائىرىمىز دەپ مۇتەپەككۇرىمىز ئابدۇرېھىم ئۆتكۈر. مەن بۈگۈن مۇشۇ ئۈچ نەپەر ئۇيغۇرنىڭ سەرخىللىرى، بۇلار قازا قىلدى. ئۇيغۇر مۇتەپەككۇرلىرى، ئۇيغۇرنىڭ تەپەككۇر ساھەسىدىكى باشلامچىلىرى، ئەدەبىيات ساھەسىدىكى بۈيۈكلىرى، مۇنداق ئېيتقاندا، ئۇيغۇر پەخىرلىنىدىغان سەلتەنەتلەردۇر. مۇشۇ ئۈچ نەپەر مەرھۇم ياكى مۇشۇ ئۈچ نەپەر ئەدىبىمىز ئۇسلۇب دېگەنگە يېقىنلاپ كەلدى. مەسىلەن، شەخسىينىڭ ئۇسلۇبىنى يارىتىش ئۈچۈن. ئەمما بۇلار ئەدەبىياتنىڭ، ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ ئۇسلۇبىنى يارىتىشتا باشقا شائىر، يازغۇچىلار بىلەن سېلىشتۇرۇپ، قوشۇلۇپ، ھازىرقى زامانغىچە ئۇيغۇر مۇستەملىكە مىللەتنىڭ مۇستەملىكە ئەدەبىياتى شارائىتىدا تۇرۇپ، ھەر خىل ئىپادىلەش ۋاسىتىلىرىدىن پايدىلىنىپ، ھەر خىل تارىخىي تېما ۋە رېئال تېمىلارنى ئەكس ئەتتۈرۈشتىن پايدىلىنىپ، ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ ئۇسلۇبىنى ياكى باراۋەر ئىسيان، بىر ئەدەبىيات ياكى مۇستەملىكە، بىر ئەدەبىيات مۇستەملىكە، بىر مىللەتنىڭ ئەدەبىياتىدا قارشىلىق كۆرسىتىش روھى، ئىسيان كۆتۈرۈش روھى ئەدەبىي ۋاسىتىلەر ئارقىلىق ئەدەبىيات شەكلىدە جەمئىيەتكە چىققان ئىكەن، بىز بۇ ئەدەبىياتنى ئۇسلۇب ياراتقان ئەدەبىيات دەيمىز، ۋەتەنداش. ئەمدى مېنىڭ سىلەرگە بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىم ئاساسلىق مەقسىتىم مۇنداق، ۋەتەندىشىم. يېقىندىن بېرى مەن بىر مۇنازىرە بېتى كۆرۈپ قالدىم، مەسىلەن، ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دەيدۇ. ئۇ ھېلىقى مەن شۇنداق قارايمەن دېگەن تور بەتتە ئېلىنغان ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دېگەن گەپ ئىكەن. مەن شۇ ۋەتەندە ياشىغان ئادەم، ۋەتەنداش. مەن مۇشۇ ئەدەبىيات، سەنئەت ساھەسىدىكى ئادەم، ۋەتەنداش. مەن مائارىپ ئىنستىتۇتى، ياكى ھازىر مائارىپ ئۇنىۋېرسىتېتى ئىكەن، شۇنىڭ ئەدەبىيات فاكۇلتېتىدا ئوقۇغۇچىلارغا ئەدەبىياتتىن دەرس بەرگەن ئادەم مەن، ۋەتەنداش. شۇڭا ئەدەبىيات ساھەسىدە بەش-ئالتە تال، ئالتە-يەتتە ئوبزورمۇ يازغان ئادەم مەن، كېيىن چەكلەنگەنلىكىم سەۋەبلىك توختاپ قالغان ئادەم مەن، ۋەتەنداش. ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دەپتۇ. سىلەرگە ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دېگەن ئىكەنسىلەر، يەنى ئۇيغۇرنىڭ شېئىرىيىتىنىڭ يەنە بىر تەرىپى بولىدۇ، يەنى ئۇ ئۇيغۇر كونا شېئىرىيىتى بولىدۇ. چوقۇم شۇنى تەقەززا قىلىدۇ، چۈنكى سىلەر ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دەپسىلەر. مەن بۈگۈن مۇشۇ ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دېگەن توغرىدا توختىلىمەن، بۇ بىر. توختىلىمەن ئەمەس، ياق، توختىلىمەن ئەمەس. بۈگۈن ئاشۇ مۇنازىرىگە چىققان ئاشۇ ۋەتەنداشلارغا سوئال قويىمەن بۈگۈن، ۋەتەن. ئىككىنچىسى، بۇلار مۇنازىرە قىلىشى بىر چەككە يەتكەن شېئىر توغرىسىدا توختالغاندا، شېئىر دېگەن ئۇنداق بولدى، شېئىر دېگەن مۇنداق بولدى. بۇنىڭغا، ھەي، ئەپەندىلەر، ياشلار بولۇڭلار، كىم بولۇڭلار، ئۇنىڭغا ھەر قېتىم بىر قەلەم تەۋرەتكەندە بىر تەبىر بېرىدىغان قائىدە يوق. ۋەتەنداش، قانداق ھېس قىلىسىز، قانداق پىكىر قىلىسىز، قانداق ھۆكۈم قىلىسىز، بۇ تامام ئۆزىڭىز ئىختىيارىدا. لېكىن ھەر قېتىم بىر ئېغىز گەپ قىلغاندا شېئىر توغرىسىدا ئۇنىڭغا يېڭىدىن تەبىر بېرىشنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. لېكىن سىز بۇ يەردە ئاپسىز، ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دەپسىز، ئۇنىڭ قارشى تەرىپى چوقۇم ئۇيغۇر كونا شېئىرىيىتى. نېمىگە ئاساسەن بۆلدىڭىز، ئەپەندى، بۇ ئىشنى؟ ئۇيغۇر ئەدەبىياتىدىكى شېئىرىيەت ساھەسىنى كونا شېئىرىيەت ياكى يېڭى شېئىرىيەت، ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دەپ نېمىگە، قايسى ئاساس ئۈستىگە تۇرۇپ ئىككىگە بۆلدىڭىز بۇ شېئىرىيەتنى، ۋەتەنداش؟ مەسىلەن، كونا شېئىرىيەت بىر نېمىگە ۋەكىللىك قىلىشى كېرەك. مەن ھازىر ئېيتتىم، ئۇيغۇر ئەدەبىيات ئۇسلۇب ياراتتى دېدىم. ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ ئۇسلۇبىنى ياراتتى دېدىم. سىز ھازىر ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دېدىڭىز. مەن بۇ توغرىدا، ئۇسلۇب توغرا سۆزلەۋاتالمايمەن. نېمە؟ ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دېگەن نېمە؟ نېمىگە ۋەكىللىك قىلىدۇ؟ شەكىلگىمۇ ياكى ئىدىيەگىمۇ؟ شەكىلگىمۇ ياكى پىكىرگىمۇ؟ نېمىگە ۋەكىللىك قىلىدۇ؟ ئەگەر بىرەر ئىدىيەگە، بىرەر ئېقىمغا ياكى بىر ئەدەبىيات ھادىسەسىگە ۋەكىللىك قىلالمىسا، ئۇنى نېمىشقا سىز ئۇيغۇر شېئىرىيىتى دەپ ئاتىدىڭىز، ۋەتەنداش؟ ھەيرانمەن ھە بۇنىڭغا. نېمىشقا ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى؟ ھە، چۈشۈپ قاپتۇ. نېمىشقا ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دەپ ئاتىدىڭىز؟ سىزنىڭ ئاغزىڭىزدىكى ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى ۋەكىللىك قىلغان ئىدىيە نېمە؟ ياكى ئىدېئاللىقتا ياكى غايىۋىلىكتە ئۇنىڭ يەتمەكچى بولغان غايىۋى نىشانى نېمە؟ ياكى يېتەلمەي يولدا توختاپ قالغان ئۇنىڭ رېئال پائالىيەتلىرى، ئىپادىلەش شەكىللىرى، ئىپادىلەش پائالىيەتلىرى نېمە؟ نېمىگە ئاساسلىنىپ ئۇيغۇر شېئىرىيىتى دېدىڭىز، ۋەتەنداش؟ مەن بۇنىڭغا ھەيرانمەن. ئاندىن يەنە ئىككىنچى نۇقتىدا شۇ يەردە سۆزلىشىپ كېلىۋېتىپ، مۇنازىرە قىلىۋاتقان بىر ئادەملەر مۇنداق دەيدۇ: «ئوي بولمىسا شېئىر بولمايدۇ، شېئىر بولمىسا ئوي بولمايدۇ.» بۇ مەنتىقىمۇ ياكى سەپسەتىمۇ؟ بۇ بىر تەم سەزگۈسى بار گەپمۇ ياكى بىر تەمسىز گەپمۇ؟ تەمى يوق گەپمۇ؟ نېمە دېگەن گەپ بۇ؟ ئوي بولمىسا شېئىر بولمايدۇ، شېئىر بولمىسا ئوي بولمايدۇ. نېمە دېگەن گەپ بۇ، ئەپەندىلەر؟ ئۇيغۇر تىلىدا نۇرغۇنلىغان بىرىكمە سۆزلەر بار. مەسىلەن، بەخت سائادەت، كەلدى كەتتى، ئوي پىكىر. مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىرىكمە سۆزلەر ناھايىتى كۆپ. بۇ يەردە ئوي پىكىردىن، پىكىر ئويدىن ئايرىلمايدۇ، بىرىكمە سۆز. نېمىشقا سىز ئوي پىكىردىن ئوينى ئايرىۋېلىپ، پىكىرنى تاشلىۋېتىپ، ئۇيغۇر گىرامماتىكىسىغىمۇ ئاخىرقى ھېسابتا بۇزغۇنچىلىق قىلماقچىما؟ نېمە گەپ بۇ؟ ئوي بولمىسا شېئىر بولمايدۇ، شېئىر بولمىسا ئوي بولمايدۇ. خىيال، فانتازىيە، مەيلى خام خىيال، مەيلى پىشقان خىيال، سەزگۈ ۋە ياكى تەپەككۇر، ياكى ئوبرازلىق تەپەككۇر، ياكى لوگىكىلىق تەپەككۇر، مۇشۇ ساھەدىكى پائالىيەت، شېئىرىيەت پائالىيىتى، شېئىرىيەت، شېئىر يېزىش پائالىيىتى دېگەن گەپ. مۇشۇنىڭ قاتارى، سىز بۇلارنىڭ ھەممىسى چۆرۈۋېتىپ ئوتتۇرىغا ئوي دېگەننى ئېلىپ چىقىپ، يېڭىلىق ياراتتىم دەپ ئويلاپ قالدىڭىزمۇ، ۋەتەنداش؟ يېڭى پىكىر ئوتتۇرىغا قويدۇم دەپ ئويلاپ قالدىڭىزمۇ، ۋەتەنداش؟ نېمە دېگەن گەپ؟ ئەپەندىلەر، سىزنىڭ بىزنىڭ پسىخولوگىيەدىن خەۋىرىمىز يوق. سىلەر ياشلار تىل بىلىسىلەر، مەيلى ئەرەب تىلى، مەيلى تۈرك تىلى، مەيلى نېمە تىل بىلىسىلەر. بىلگەندىكىن شۇ ساھەگە كىرىپ، ياكى شۇ ساھە بويىچە پسىخولوگىيەلىك دەپتەر كىتابلارنى ۋاراقلاپ بېقىپ، ئوي دېگەن نېمە، تەپەككۇر دېگەن نېمە، نىيەت دېگەن نېمە، ئىخلاس دېگەن نېمە، خاراكتېر دېگەن، كەيپىيات نېمە، مۇشۇنىڭ ھەممىسىگە پسىخولوگىيە جاۋاب بېرىدۇ. ئېلىپ، شۇلارنى ئېلىپ مۇنداق دېدى دەپ بىزگە شەرھلىسىڭىز، بىزگە چۈشەندۈرسىڭىز، بىز بىر نەرسىنى چۈشىنەلەيمىز. نېمىشقا ئەمدى ھاكاۋۇرلۇق قىلىپ ئوتتۇرىغا چىقىۋېلىپ، بۇ پسىخولوگىيەلىك ئۇقۇملار ۋە تەبىرلەرنى مۈجمەللەشتۈرۈپ، ئوي بولسا شېئىر بولىدۇ، شېئىر بولمىسا ئوي بولمايدۇ، نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ كەتتى. ئەلىشىر ناۋايى توغرىسىدا توختىلىپتۇ بۇ كىشى. مېنىڭ ئەلىشىر ناۋايى توختىلىش سالاھىيىتىم يوق، چۈنكى كلاسسىك ئەدەبىيات بىلەن ھەپىلەشكەن ئادەم ئەمەسمەن. كلاسسىك ئەدەبىياتنى ئانچە چۈشەنمەيمەن، لېكىن ئەلىشىر ناۋايىنى ئانچە-مۇنچە چۈشىنىمەن. لېكىن مەخسۇسلاشقان ئەمەس. ئەلىشىر ناۋايىدا مەخسۇسلاشقان ئەمەس، ئانچە-مۇنچە چۈشىنىمەن. ئەلىشىر ناۋايىنى نېمە دەپتۇ بۇ كىشى دېسىڭىز، تەسەۋۋۇپ پەلسەپىسى، تەسەۋۋۇپ ئەدەبىياتى، سوپىزملىق ئەدەبىيات. كىم سىزگە شۇنداق دېدى؟ تەسەۋۋۇپ ئەدەبىيات، تەسەۋۋۇپ پەلسەپىسى. بىزنىڭ جەمئىيىتىمىز، ئۇيغۇر جەمئىيىتى دېدۇققۇ باشتا، تەسەۋۋۇپ پەلسەپىسى توغرىسىدا ھېچنېمە يوق. بىزنىڭ دىنىي ئاكابىرلىرىمىزمۇ يازالمىدى، چۈنكى زامان ئۇلارنىڭ يېزىشىغا، ھەرىكەت قىلىشىغا رۇخسەت قىلمىدى. ئاندىن ئاخىرى كېلىپ، نېمە دېدىڭىز؟ شۇ گەپنى مەن ئاڭلىدىممۇ ياكى مېنىڭ ئۆزۈمنىڭ خىيالىغا كىرىپ قالدىمۇ؟ ئەلىشىر ناۋايى دۇئاگويمۇ، خۇداگويمۇ شۇنداق. دۇئاگويلۇق، خۇداگويلۇق، ئەگەر سوپىزم، تەسەۋۋۇپ ئەدەبىياتى يا تەسەۋۋۇپ پەلسەپىسىگە مەنسۇپ بولىدىغان بولسا، بۇ توغرىدا يەنە بىزنىڭ دىنىي ئاكابىرلىرىمىز توختالسا، سىزنىڭ توختىلىش سالاھىيىتىڭىز يوق. چۈنكى سىز بىلمەيسىز. چۈنكى سىز بىلمەيسىز. بۇنى بىلمەيسىز، ئەپەندى. يەنى يېقىندا بىر مۇنازىرىدە نېمە، ئىسلام دىنى ئەسلى مۇنداق دىن ئىدى. بۇ دىننى مۇنداق قوبۇل قىلغان بولسا، 1000 يىلدىن بۇرۇن ئۇيغۇرلار مۇنداق بولاتتى، ئۇنداق بولاتتى، بۇنداق. ھاي، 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 ئەپەندى. سىزمۇ بۇ ساھەنىڭ ئادىمى ئەمەس. مۇشۇ ساھەنىڭ ئادىمى بولسىڭىز، بۇ ئىنتايىن زور تېما، ئىنتايىن زور ماۋزۇ. بۇنداق ماۋزۇغا سىز كىرىپ ھۆددىسىنى چىقالمايسىز، ئەپەندى. بىلەمدۇ يا؟ سىز بۇنىڭ ھۆددىسىدىن چىقالمايسىز، ھەرگىز ھۆددىسىدىن چىقالمايسىز. مېنىڭ پىكرىم، بۇ يەردە بۇنداق چوڭ تېمىلارغا كىرگىنىڭىز ياخشى، شۇنىڭغا لايىق ئىقتىدار ۋە سالاھىيەت بولسا، مەرھەمەت. سىزنىڭ بۇ توغرىدا ئىقتىدارىڭىز، سالاھىيىتىڭىز يوق، ۋەتەنداش. دېمەك، ئەدەبىيات توغرىسىدا، ناۋايى توغرىسى، شېئىرىيەت توغرىسىدا يۇقىرىقىدەك قىلىنغان گەپلەرنىڭ ھەممىسى، ۋەتەندىشىم، بۇ بىزنىڭ ھازىر چىقىپ ئوتتۇرىغا مۇشۇ بىر ئىككى ئېغىز گەپنى قىلىپ، بىزمۇ ئۆزىمىزنىڭ تىلى ۋە ئۆزىمىزنىڭ سۆزىنى يورغىلىتىپ، بۇ يەردە ئەدەبىياتىمىزنى قوغداشقا تېگىشلىك دەرىجىگە كېلىپ قالدىمۇ دېگەن يەرگە كەلدۇق ھازىر، ۋەتەنداش. يەنە بىرسى نېمە دەيدۇ؟ شېئىردا ئىدىيە يوق. شېئىردا پىكىر يوق. شېئىر ئۆزىدىكى نەرسە شۇنداق. مەن ھازىر سىلەرگە يېقىندا مانا بۈگۈن قولۇمغا كىتابنى ئالدىم. بۇ كىتابىم نېمە دېسىڭىز، شۇ كىتاب توغرىسىدا بۈگۈندىن باشلاپ سىلەرگە ئەمدى، سىلەرگە ئەمەس، مەن ئۆزۈمنىڭ ئىختىيارى بويىچە بىر لېكسىيە سۆزلەپ، ئەدەبىيات توغرىسىدا كىچىككىنە يېنىكلەپ قالدۇق، ئاسىيانىڭ ۋەزىيىتى توغرىلىنىپ بولدى دېدۇققۇ. شۇڭا ئەدەبىيات توغرىسىدا، شېئىرىيەت توغرىسىدا بىر ئىككى ئېغىزدىن گەپ قىلىشقا توغرا كېلىدىغاندەك تۇرىدۇ، ۋەتەنداش. مېنىڭ پايدىلىنىدىغان كىتابىم مانا ما كىتاب. بۇ كىتاب خىتايچە ئىسىم بىلەن، خىتايچە ئىسىم بىلەن نېمە دېگەن كىتاب دېسىڭىز، بۇ كىتاب يېڭى تەنقىدچىلىك. يېڭى تەنقىدچىلىك ئېقىمى. بۇ ئېقىم ئامېرىكا قوشما شتاتلىرىدىكى ئەدەبىياتشۇناسلار، ئەدەبىيات نەزەرىيىچىلىرى، شېئىرىيەت، شېئىرنى تەتقىق قىلغۇچىلار، تەتقىقاتچىلار، ئەدەبىي تەنقىدچىلەر ئوتتۇرىسىدىكى ئېقىملاركەن. مۇشۇنىڭ ئاساسىدا مەن سىلەر بىلەن ھەر يەكشەنبە، چوقۇم شەرت ئەمەس جۇمۇ، ئالدىراپ قالغاندا باشقا ئىشلارنى قىلىشىم مۇمكىن. ھەر يەكشەنبە بىردىن لېكسىيە، ئاندىن يېتىشەلىسەم، يەنە ھەر يەكشەنبىگە بىردىن قوشۇپ ياكى ئىككىنچى يەكشەنبىسىگە توغرىلاپ، كىشىلىك ھوقۇق دېگەن نېمە؟ مۇشۇ توغرىدا لېكسىيە سۆزلەشنى ئۆزۈم تاللاپ ئالدىم. سەۋەبى نېمە دېسەم، بىراز يېنىكلىشەي دېدىم، ۋەتەنداش. جىددىيلىك ئىچىدە 13 يىلنى ئۆتكۈزۈپتىمەن. ۋەزىيەت جىددىيلىك. ئۆزىڭىز سۆزلەۋاتقان ۋەزىيەتتە ئەتىلا ئىشقا ئاشىدىغاندەك، مۇشۇنداق تۇيغۇ، مۇشۇنداق بىر روھىي سىلكىنىشنىڭ ئىچىدە قالىدىكەن ئادەم، ۋەتەنداش. شۇڭا ئەدەبىيات توغرىسىدا بىر ئىككى ئېغىزدىن گەپ قىلايلى دېدىم، ۋەتەندىشىم. ھازىر بۈگۈن مېنىڭ يېزىپ كەلگەن نەرسەمنىڭ ئۆزى ئەمدى كۆپ بولۇپ كېتىدۇ، توختاپ قالاي مۇشۇ يەردە. مەن باشتا ئېيتتىم، بۇنى كېلەر ھەپتە قويۇپ قويايلى. باشتا ئېيتقىنىم نېمە؟ سىز ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دېگەن ئىكەنسىز. ئۇنىڭ ۋەكىلى كىمدۇ، كىمدۇ، كىمدۇ بىرسى. ئىدىيە نېمە، ۋەتەندىشىم؟ سىزنىڭ ئۇيغۇر شېئىرىيىتىڭىز ۋەكىللىك قىلغان ئىدىيە نېمە؟ ياكى شېئىر ۋەكىللىك قىلغان ئىدىيە نېمە؟ سىز ۋەكىللىك قىلغان ئىدىيە نېمە؟ نېمە؟ بۇ سوئالنى قويدۇم سىزگە. مۇنازىرىچى ئەپەندىلەرگە، ئەدەبىيات ساھەسىدىكى مۇنازىرىچى ئەپەندىلەرگە. ئۇيغۇر يېڭى شېئىرىيىتى دېگەن زادى نېمە؟ بۈگۈن مۇشۇنچىلىك باشلايلى. ھازىر بۇ تازا تولۇق بولماي قالدى. تولۇق بولماي قالسىمۇ، مۇشۇنچىلىك باشلايلى. ئاندىن ئوي دېگەن شېئىر، شېئىر دېگەن ئوي. بۇ نېمە گەپ؟ ناۋايى توغرىسىدا ئۆزبېكىستاندا ئايبەك دېگەن بىر يازغۇچى يازغان بىر كىتاب بار. ئەلىشىر ناۋايى ياكى ناۋايى دېگەن رومان. ئۇ توغرىدا باشقا ئوچېركمۇ يازغان ئۇ كىشى. ئەلىشىر ناۋايى ھۈسەيىن بايقارانىڭ ئوردىسىدا ھۆكۈمەت ئەربابى بولۇپ ئىشلىگەن ئادەم. شۇ كىتابتا ئېيتىشتا. تارىختا شۇنداقمۇ ئەمەسمۇ، ئۇنىڭدا خەۋىرىم يوق. ئەلىشىر ناۋايى ئەدەبىيات ساھەسىدە ئەگەر نەزەرىيە دەرىجىسى كۆتەرسىڭىز، تەنقىدىي رېئالىزمچە ياكى تەنقىدىي رېئالىزم شەكلىدە ناۋايىنى تەتقىق قىلىشقا بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئۈلگۈرۈپ بارالمىسىڭىز، دېيەلمىسىڭىز، ناۋايىنىڭ ئەسەرلىرىنى رېئالىزم شەكلىدە تەھلىل، تەتقىق قىلسىڭىز بولىدۇ. ئەلىشىر ناۋايى پۈتۈن قىياپىتى، پۈتۈن ھۆسنى ۋە پۈتۈن روھىي جەھەتتىن ئېيتقاندا، ئەلىشىر ناۋايى بۇ كىشى ئىنتېرناتسىيونالىزمچى، ئادىمىگەرچىلىك ياكى ئىنسانپەرۋەرلىك، ئەدەبىياتتا گۇمانىزم. ئىنسانپەرۋەرلىك مۇشۇنىڭ بىلەن ئەمەلىيەتتە شۇغۇللانغان ۋە مۇشۇنىڭ بىلەن شېئىرىي داستانلارنى ۋە تالاي-تالاي ئەسەرلەرنى ئېلان قىلغان. ئۇنىڭ لەيلى مەجنۇن، پەرھات شېرىن، سەئۇد ئىسكەندەر، شۇنداقما؟ يەنە بىرسى، ئانىڭدىن كېيىن قايسى-قايسى چوڭ-چوڭ ھەجىملىك شېئىرلىرى، داستانلىرىغا قارىسىڭىزمۇ، ئەلىشىر ناۋايى بىر رېئالىزمچى. ئۇنىڭ دۇنيا قارىشىدىن ئېيتقاندا، بۇ سوپىزممۇ، تەسەۋۋۇپچىمۇ ياكى نېمە، ئۇنى قويۇپ تۇرايلى. ئۇنىڭ دۇنيا قارىشىدىن ئېيتقان ئىنسانپەرۋەر، گۇمانىزم. شۇڭا ناۋايى كلاسسىكتۇر. چۈنكى گۇمانىزم ياكى ئىنسانپەرۋەرلىك ئۇدۇمغا ئۆتكەندىن كېيىن، بۇنداق سىياسىي، بۇنداق ئەدەبىيات ئەخلاقى ھەر قاچان، ھەر قانداق جەمئىيەتتە ياشاۋاتقاندا شۇ جەمئىيەت مۇئەسسەسەلىرىدىكى، يەنى ھاكىمىيەت ئورگانلىرىنىڭ قارشى تەرىپىگە ئۆتۈپ قالىدىغان بىر تەرەپ بولىدۇ، ۋەتەنداش. چۈنكى ھاكىمىيەت ئورگانلىرىنىڭ سىياسىتى باشقۇرۇش، باشقۇرۇش بار يەردە زورلۇق بولىدۇ، ۋەتەن. ئەلىشىر ناۋايىدەك بۈيۈكلەرنىڭ قەلىمىدە ئىنسانپەرۋەرلىك، ئىنسان، پۇقرا ۋە جەمئىيەت كۆڭۈل بۆلۈش، بۇنىڭ مەزمۇنى گۇمانىزم، ئادىمىگەرچىلىك بولىدۇ. شۇڭا ناۋايىنىڭ پۈتۈن ئەسىرى رېئالىزم. شۇڭا ئۇنىڭ ئەسىرى تەنقىدىي رېئالىزم. تەنقىدىي رېئالىزم بىلەن مۇئامىلە قىلىش كېرەك دېگەندە، يەنە تەبىئىي ھالدا ئەلىشىر ناۋايىغا كلاسسىك سۈپەتتە، كلاسسىك ئەسەر سۈپىتىدە مۇئامىلە قىلىمىز. كلاسسىكنىڭ مەنىسى نېمە؟ نېمىنى بىز كلاسسىك ئەسەرلەر دەيمىز، ۋەتەنداشلار؟ قانداق ئەسەرنى كلاسسىك ئەسەرلەر دەيمىز، يىگىتلەر، مۇنازىرىچىلەر؟ بۇ سىلەرگە قويۇلغان يەنە ئەڭ ئاخىرقى سوئال. بۈگۈن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز، ۋەتەنداش. ئاللا خالىسا كېلەر يەكشەنبە داۋاملاشتۇرىمىز.